سيشتر تلبي تركم جانا ندم رخ لائي حسن كي قسم دا انتها ترسي دلائي حسن كي قسم دا انتها ترسي دلائي جواني دا تر کرده پومكي او مدينه كي جواني دا تر کرده پومكي او مدينه كي زان سر ينام الله لكل کلمه كي جواني دا تر کرده پومكي او مدينه كي جواني دا تر کرده پومكي او مدينه كي ندشتا مثال جانا ندم رفق دا اقرانتا خاتم الرسول ابتدا دا طول جهانتا ندشتا مثال جانا ندم رفق دا اقرانتا خاتم رسول ابتدا دا ټول جهان تا نور څوک ځانته نه وړي خو یو ته یې بللای حسن کې قسم د انتها ترسه دلای حسن کې قسم د انتها ترسه دلای ژوند د تیر کړه په مکه او مدینه کې ژوند د تیر کړه په مکه او مدینه کې ځان سره نام لر لیکل کلمه کې جواني دا تر کڑای پومكي او مدينه كي جواني دا تر کڑای پومكي او مدينه كي سشتر تلبي در کرم جانا ندم رخ قلائي حسن کے قسم دا انتہا ترسے دلائے حسن کے قسم دا انتہا ترسے دلائے و محبوبا زخول دستا حسن حیران کرما ذہن میں کار پہ بیچ نظر پس بن قرآن کرما و محبوبا زخول دستا حسن حیران کرما ذہن میں کار بیچ نظر پس بن قرآن کرما آبا سمرخ کلائی ویچ تیرا لگھلائی حسن کے قسم دا انتہا ترسے دلائے حسن کے قسم دا انتہا ترسے دلائے سشتر تلبی در کرم جانا ندم رخ قلائی حسن کے قسم دا انتہا ترسے دلائے حسن کے قسم دا انتہا ترسے دلائے جواني دا تیر کڑای پومكي او مدينه کے جواني دا تیر کڑای پومكي او مدينه کے زان سر ينام اللہ لکل کلمه کے جواني دا تیر کڑای پومكي او مدينه کے جواني دا تیر کڑای پومكي او مدينه کے نشتا او نو نب پیدا کری بل دستا پشان داسی بوٹای نشتا چی زرغن کری بل دستا پشان نشتا او نو نب پیدا کری بل دستا پشان داسی بوٹای نشتا نشتا چی زرغن کری گل دستا پشان دم رائی بی مثل بی مثال اگر زولائین حسن کے قسم دا انتہا ترسے دلائے حسن کے قسم دا انتہا ترسے دلائے سشتر تلبی در کرم جانا ندم رخ قلائین حسن
کے قسم دا انتہا ترس دلائے حسن کے قسم دا انتہا ترس دلائے زونی دا تیر کڑے پومکے او مدینے کے زونی دا تیر کڑے پومکے او مدینے کے زان سر نام اللہ لکلے کلمے کے زوندی دا تیر کڑای پومکے او مدینے کے زوندی دا تیر کڑای پومکے او مدینے کے بل سوک دے دا حسن تاریف دا رنگ کوای نشین بلا مر قیامتا پوری دا سی زوی روڑای نشین بل سوک دے دا حسن تاریف دا رنگ کوای نشین بلا مر قیامتا پوری دا سی زوی روڑای نشین کچس پین قرآن پکم انداز باندستای اللہی حسن کے قسم دا انتہا ترس دلائے حسن کے قسم دا انتہا ترس دلائے زوندی دا تیر کڑے پومکے او مدینے کے زوندی دا تیر کڑے پومکے او مدینے کے زان سرائی نام اللہ لکلے کلمے کے زوندی دا تیر کڑے پومکے او مدینے کے زوندی دا تیر کڑے پومکے او مدینے کے سشتانا تن بیدر کرم جانانا دم رخ پلائی حسن کے قسم دا انتہا ترس دلائے حسن کے قسم دا انتہا ترس دلائے دمر خوش نصیب نہ یم چستا کل زیارت کوم زکا خو ارمان ستا د وصال ساجد مروات کوم دمر خوش نصیب نہ یم چستا کل زیارت کوم زکا خو ارمان ستا د وصال ساجد مروات کوم زار لہا غستر کو کمستر گو چیلی دلائی حسن کے قسم دا انتہا ترس دلائے حسن کے قسم دا انتہا ترس دلائے زار لہا غستر کو کمستر گو چیلی دلائے حسن کے قسم دا انتہا ترس دلائے حسن کے قسم دا انتہا ترس دلائے سشتانا تن بیدر کرم جانانا دم رخ پلائی حسن کے قسم دا انتہا ترس دلائے حسن کے قسم دا انتہا ترس دلائے زوندی دا تیر کڑے پومکے او مدینے کے زوندی دا تیر کڑے پومکے او مدینے کے زان سرائی نام اللہ لکلے کلمے کے تیر کڑے پومکے او مدینے کے زوندی دا تیر کڑے پومکے او مدینے کے سشتانا تن بیدر کرم جانانا دم رخ پلائی حسن کے قسم دا انتہا ترس دلائے حسن کے قسم دا انتہا ترس دلائے حسن کے قسم دا انتہا ترس دلائے اور ابو منوال اور دن کو دردی خلی
او رنگی نادی پارا فرمائش کرد لکه هر دیر گران او محترم رو دا سعودی مسافر شهید احمد بنگش کوهات زبیر بنگش کوهات او سپیشل فرمائش کرد دا عرب مسافر بلخان خان خیل مروت آواز او کلام دا دیر گران او محترم رو شاعر انقلاب ساجید مروت والسلام.